أسوأ من ديكرت ما في عندنا يا هاي هاي قولي أترتري ألعب تحتقي قولك يا جوجل لركي ساتقي قولي شغالة من جوكتو هاي شغالة دي وابري أنا شغالة شغالة وشغالة أقول شغالة أنا مهي اللي ذكرت أنا شغالة إيه هو أنا حاملة هي والله بالله قولي وحشان قراي مالا جوغلا جاغلا يا gabadhi martidaan keenay joogta waa baxday iyo cunugeed yara waxa uma la saanaqtan in aan jicayl iyo naxtar aydaan ka naxay aan u keenay gurigan uma keenin alaabtina dhaqdaa raba dharka inaan dhaqdaa naagtan ka shaqada waa buri fant hada jikadaan gala hadii si ku jirin jikada oo ay jiftaa maxay galiga hal jifdiro subaxna la cuntada ay kare fant ani ma na dhalay ma dhalin wiilkeygan asaa meel ka keensaday albu way dayacnaan meelahay joogtay ma guri haysatay hadaan guri inta u keenay aan dajiye onba maamuuse magacaan buu yeelay somaha magacaa uu yeelay jikadiigii allah anigana gootaa idishisaana jibaa xanuunaa warna waa wada bismillaah raxmaan raxiim wallahi billaahi yaaba dhacaan ku dhayaa kabaan ka meesha ay taana inay qaada xaram waa dhex taagan taama inda adka inda areebo fiiruu laba guri ay joogtaa aan ku dhaa naya assalaamu alaykum wa alaykum assalaam wa raxmaan واكي حالي عشان لو كنت ما عشان حال ما واجباتها تدوي ما هذا وحان مسك دخويس وحان مسك دخويس اسي او دقه هوس عندكم كرين حتى عجباتك دبت ساينه دقدي ما امرك اسكدي امرك اوسو تبا بشي ستي ما ما كاسي قف دنا وين بابا تهاي ما يرى النقاد ورق وسخدي يا ريبا نمد اد غريغا لا جبت ما كيغنا كانت ما انا ورسارت انا ما هورا النقاد هذا سمي قالو محل لها هذا سمي مره ما سمي ويس مره هذا سمينا يا هو سترات bahal aan qoyneen oo la tirtiray waligaa ma arag waligaa ma arag dhaqankaasi tirsuqay ku soo baray waa lagu soo korno hooyo kuaysan ma shaaha ku keenad ka iska fariiso ma fariisa ma aan la hadal maayo iska dhaadhaafin anaga iraan noqo ani ma ribi aan wasaqda ma ribi gabaray waxaan ku keenay halkaan waa inaad tawbaratid oo wax walba qabatan ayaa gurigaaga qoray oo wasaq noqday oo ka sijadi sajadir iska dhan ay dhahan gurigaas dhilqa galanaya ma inaa u risaarta aniga ma iraan noqo ma inaa u risaarta anaya ma iraan noqo ina waraan noqon kudo marto mu noqonaa waa hada sameeyna saak alse soo kac waxay ikri sameeyna qaxo ma isaa jabaata dak naayu soo cilin jabaata akri maanta laani jabaata kan xanu soo cilin anaga maanta la jabaata kan karnaa ay shaah hadiis ay igriga jabaata akri ma fadhiga ku diyaar shaahnaaya fadhiga maxaa loo keenay meeshii yalo ma ogeen ha saas ma ogeen safiir bar ma ogeen ha hada sameeyna raan allah adduunya xaalka ba fiir ha oo beer kan adaa kirsad miya maya ada ku kiriyo ya ada ku kiri naya ila wasku roontahay maba ogeyne wiilkayga uu jiifa adigana wixii jilicsan juqsi dhab asku siin miya maya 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 bismillaah iga soo amar qadwa kasana jikada soo hagaaji dhastaa kala soo qaday tirtir fadhigan iyo gurigaani waxaan dhan tirtir dhaqso dhaqada meeshaan dhaqso alaabtaana dhaqaraga bobsi hay dhaqsanaya hay sasku ma lumisatay allah isma lumis badana naagto sulq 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 tacarab oo wasaqda dahayna shalaga fuu baqsan ka soo naaya dahayna shalaga fuu gurin ha ha ya guriga saas ma ka usoo kaca waxaan arkay sunyu basal biyo saqa uraay wax u uraay naani noloshay u urnaa adan nolosh ku uraay aan saax u qabsa jir guriga la guriga wax u qabanay maxaa ku qabanay guriga ay guriga isbin mahnaaya ay guriga ugu qorugu saqa fadhiga hadda lagu aroosanaaya aa wasaq dirtsnaa isma loo taaba garo qofulka ash ashanaaya mayna ur saar tahani maya maya iga mid dahayna shalaga gurin waxaan fiir ma qayi xireen mahana ay hada badala ho daaqada dhaq ma gurin maya hada dhaqa ho ma kori kari meesha waajibkaaga adi waxa waa inta furriin idil isku qaadaro in albaabka laga bixiyo ani mar weynaa guri wasaq inaa yiri war ku sheega ay may shukraan sabab ma nam uuriyan ba taadi gacmaha maxay uuriyan ka tahay uuriyan ma taadi saan maxaa saan maxaa waxay iska dhignaaya hayo waxa dhan dhaqtir tir ilaa geesaas tirta laa qadan ga dhaq hay baalka saabuun dad soo ogey day day ma wargaale ku nooshahnaa yaadi waxa wal ku ureen miyaadi alta way urubta ana urtada naay ani hay urinaaya wana taala wallahi de naay hooyo aniga na si ka shaqo نايس هذا سوريش ناشق من اللي دخل شغل قبا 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 سورة من اللي بيعني محي عمل نيس أنا جعلنا كوك أنت عمل نيس جعل وح أورن عمل اسميها وإيد على أنت عمل اس رم عمل اس إن أقولك شق اسم كوك اس ويل كير وح من أحمر ده وش جديد رمضان مدي كاجلنا مين مقلة نايا مين مقلة جواري هوي نعمر كان شق وح نسكت سوي حضارة تاريخ إيشو أنا أدي وح من أحمر أنا ويل كير مش شكرت هوي ناسس وبدي كرت ما في عندنا يا هوي هاي guriga tirtiray alaab tahdhaqay qolkayga googlay dharkiisa dhaqay guriga shaqaale ma joogto aa shaqaaladii waa buri adaa shaqaale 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 guriga shaqaaleys ani ma hilli dhikrita aan shaqeeyaa
ايه هو انا حامله دراغه حامله تحاجر حامله اما ما كاسه اقول كسلا شقيس جري ما اقدر ما يمركا دال وخل بو قبنا هاد لكن ما قبن كرو عمر غابا كاسو دوانا ودا شقيس عمر غابا كاسو دوانا شقدنا اور كلو في عنتها شقيس شقيس اصبر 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 شقد وحان دنيغا هاجاج وحان قدارت ايغا بانغي لاطان دق دق كان دق غوريا داهيده وحان مو اكري درع سون قال باك سار ايغا دجي دقسو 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 قعد فوداي قعد فوداي مرتي اي مرتي ما انت حاروا بوري عم بولنا اي سويس شانكو كان الشاه وحا قرا شقد 5 minutes بران كافلسان فريقه وحان هاجاجي الشاه نادا الاردا اي كان واي هي نحتاج نوج كذا الله يسكله هذا ما قبتي ذي لا إله ولا بلا تلا أنا هلا إيتا أنا تقول جيم حالي قصوى ذا هاي أوره طورة نين كان والله هاي ما ذلي بس حتى أخف إن نحن نستن بأكتي سؤالنا لي كان قول يا رق دربي هذا دخ أنت دخ أنا ما قف حي ده حالا أخف أصلي ما بينا حالا دمج مش أنا نقول كرادان قصوى راح كور المي وحي كجارة إلا إيه المي ذي وجه ستاعي والله دخلا هنا هل بيقول لك صعب حياب إيه هاي صدي له أوف لا أحد تدري أنا ملعني أنا وريد السي بس سو عنده مركي الكريلة جكده هم ولا ما هيك شيء لا تشق على كدشنا جكده نصاين عن ما أدري شو هو ذا هنا هاي هنا حريص ربيه والله بالله يا أبوا قبل أنا مجدة ناكتن أريه بذئ وحيد جبين صدر ويلكي بس واقع إلى أوس إما كان ربي أنا نكتس عشر ولا ويلكي إنا أنا أسكلا جو إنه مرة بو لكن نكتا محاربة إنا أنتصو إنا أنتصو وحيد تاعي وناك أربعة وناك شقي سنين وناك وحبق سنين وناك سوري إيه من يعي إذا ناك لقي بدي هذا فريق بس كبدلي كان كان عر إسلام ببري وسخرين إلى أمي فريق وحيرة سو وسخنا عرق وحيرة وإذا وسقي هذا أنا خلنا قلنا نص بمية هذا الشيء هنكسبه ما قصع المغنتة ما قصع المغنتة شقارد بابري محمد بري واي لا بس شقارد يقول ما بخش قين كرتب بقول سقولي ويجري يعني جي أيضا يني كذا بس بعمرنا هوا آه واتنا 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 ما حتى الموسى شاقوا يا يالو أنا رقدت ما هميك حلا تجاي مقعد هلا هذا قفنا بشيء أصو وضاعي وارد كه وما حتى الموسى أنا هسيك سيصدق كوش هذا ناني ناي مي وري جكرت انا ناي مي وري جكرت انايا دو عرفا عمل انا فير كرت اندي ده وانا ناك بدران كل بدي سوري ايش مش هاي نايد مقت اخلاق صدقه صدق صح هذا يكن 5 مينيت مش صدقه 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 كنت انا وين اي قدين لسي دو عرفا عيد ميلك يا جيف ما اهنا تاريخ ان كدغلها لكن ناك تما هو ما حتري انا اورا لا مش غير ناغا اورك اللي ما بك سو دوارا يمك شقيان مقت شقده ايو صعدك ايو ناغا اورك في عيهم ايش قيسنا شكد ميغا غاتس انت ما ديارس انت ما ديارس مرق ولي مكرنه ذا كر قبل عيسى صعد مرتي قلبت انا خاوي لا ليابي ادون لا ليابي ديار واي هي ايغو عيبه ددك ديغو عيبه ددك ما قحمه هي لاده سي وحش وي سده ايش على انت كيرتا ناغي جوج جوج ناغي جوج محمد على انت كيرتا على انت مو وحاسان انو كرسا اورغيسا رقفت وام حي إن أنت أقول ولا جرت عذقة محرية كاكو ما كجر جرتي وقعد تيجي وام حي وحكر زد بقرية وقرس شاء ما حكاسية مركب وحدر أولي هاي أنك يا مجرتو أنا ما أخان أنا نارالا مرق أنا كاك شوي شاء أنا وحان شاء بده وحصرت أنا ده كده مرتين ما أنت إيمانس أدو جي سمع أو كنت هي علن ما هو بديا وحكر زد تعلم هذه ما حد دارت هدي يكو إن ترين إيه وحبرش وحكر زد جيو ما انا اقول لك وبرناي قربت انا مي شيء ما هنو ناك الخلابه تنين باب قبا حيت واحد مثال اي مي شيء علي هذا انت هو صف وكر وقاتا وحاس لا لبدها وقاتا ها كويدي حد اي كو مارتا ترينك سياحه وجخنا متى ما سوقنا لا قولا ما لا سفيرنا ما قال سوي قال قال ايه فضوضة وصافنا دق دق ما انا لك كورديز متى الحق يدي الدنيا حلكه وما حتلوس هلكت نعكو ايناي وبيا لو شفت نحكي لك خلالين هاي نعم سقم سقم صدقين يا والله سان قبري هدارتين اكون ولاتو الدنيا جوجس كاربتو الدنيا كم جدا الجوجس كاربو امي دام كوشيو انا مرتد ايمان سيلي قانو انا اسيب غري ساروا هاي سبحان الله بضع كانت مربي يترمس كان نعكو اينا نع بيا لو شفت نايا عمبول مال كرنا قلبت عمبولت كرنا ما عمبول مثال غريو
سوق هذا مكان كنا لكن شاه يروح للي يا وقبلها مرتدى أيوة صدي أنا ترمس كه وصدق أنا يمكن كده نعيا أيوة شاه دانقلا كرنا وحول بيجي صدي أنا كل مسكي وصدي أنا سكر من نينك كوكابانة هدايا ترى هيدا هيدا عصب نعم نعم مش نينك عم نقاني لا ترتر نعم شاه ترتر أربعة وايد أنا سأكل سعة تد ضد كنا وعي وعي أنا كبقتا هاي شاه ما سكرنا دادي شاه نينك يوقيها كبدا نينك يا جانا نايا سعر علنا يا ناوي نسكر نايا هو شقي صو لو كان قلت هاي مدي ذا لبعضنا واحد أس واحد أنا جفر واحد أنا جف بص بص واحد أنا فيري نور كذا قصوين هاي سوق هذا باش يبوف في نايا ترتر واحد أنا جف بص يا جف تي في أنا بعيش سوق هذا ترتر ساعة هذا هاي واحد أنا ترتر بص تكتر رخصة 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 ده هذا جف نايا هرت أنا سحق حاجة قلت غفكة روك يا جف روك أسري بدل نايا فريق هذا يالو هاي ساك حلنا ما بدلنا أنا مثل ما مكرتنا جا فريق قاضي ماسك وريجي روج كل وريجي رخصة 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 قولي قبر كنقو روج شقينا الله النو وين وإحنا شقينا إيش هاي كرس مال وصعب إيه مال وكسر هذا مال لكن حاجة قلنا طوان مرة كعلنا ترموز كشاه كنت المرة كرنا كنت المر نينك قوان ما وشي كرت هدا وشك توي بحه هبينا مدام بحنا إلهي بقول مغلية ناقتو ناقمة نينك أسوس السلام عليكم هاي وعليكم السلام عبد سيتا هاي معن التنا هاي بين كان كده نامك إرويلا عندنا إيه سيتا هاي ناكتنا وعونا أصلا وهي سا هاي معن هاي سيتا هاي في عنا هاي إيه سيتا شرق القوات هاي أنت كسرت جي الحمد لله على ويلك يا في عنا وين سمعت مو أدي قبل ما شاء الله جوار كفي عن لأن قبل سوشي في عنا هاي هاي بقول مو ملاجئ المقطع جوار جوار في عنا أنا سين ساق على هاي محنكو قبته هذا كوبكس إيش هبنا كوب الله يا ما شاء الله ما شاء الله خالص كقول أنا سيج كذا كش ما شاء الله أنا أنت ساو فرحتني ما فهمت ها ما شاء الله أنت ساو فرحتني سوتو يا الباب قراعي مسوي دقي كان يقولنا دقي سنتها جا في رهاي إلى يهرت أولاد باري هاي ذكر الصيام آمين هاي عنو عاف ما تقبل نبض قبل الله كي آمين هاي لكن قبل وقبل في عن ها هاي ها وقبل وبقرض ما شاء الله فعلي ناكتا قرصين سنجي قدر القرصين ما كفي عن مجد تقول الشكرانة بين ما هذا ترى عنو قال نورش الله أنا إنه إياك هذا في عن يسوى كذا مي وكو كان وي لا ترتو طول نقض ابي اسبوع كان قبرنا عنك ما شاء الله ما شاء الله ندك الواو اي فرحه تقال لو سو دونا قبر هدي اني كات اه واي فرحه و قبر ديو هواي هوي استفهمي واو اي فرحه ما شاء الله سو خميد ما مضى فهمت ها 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 ما شاء الله انا والله هوي ما وحن كقومه ما انا قانا ما انت هذا الكلام ما انت وحن كعمل عن جيرده غبته يك سو هردت انا وشقي ولعق الى هنسي وهنتي هسن عن جيرده غبته حيتها ضي افريقيا ضي حريق وحوتك ما حن جوقنا انا او او دارفور وما هي هو وحسن ووقتي اسك كاني وقتي اسك كاني قبل شغال عن غريك اندل بي مقتات بانت قبل شغال اه اندل بتي هو بري اوكي الله والله بلا مره هو معانا قلت انا ما انت سو احنا نقول وانا كسو وانا كسو الله اتن الله لا افوض قبل مره اركو ميل باي قود واغ ادي قود كاغا هو سو دعاء ما عم بدنا هو وش بقلبي الله قصبة وقع ساكت هذه ماشي ماشي مرتاح صعتها هاي واسس صعتها قبلية شكرًا مغرعة هذه وحيد كده ما يقلب كان قال هاي صبح يقلب السعرين مغرعة هذه هذا قال مغرعة هذه هاي وين مغرعة كمان مغرعة ويد بير قبلها أوركلا بير نسكيل مثلًا أنا صو قدر قبلها أوركلا يوم مغرعة هاي أرد معانته اسكم من اسكم عشان باهي اسكو دين يري باهي اسكو دين القراعه بير وحن يو حال هذا عاني وحقصو ايضا اسقو مسيسن دافك ابرا هاي معانا هاي كنت قبل وقبر في عسيك هذا فكريس ها هاي ما انت كنت انا ولاس بخرد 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 واي الى هدا الى هنا كلكينو امين ليش سم سمحك كلكينو هاي هرت ويلكيو ويلكيو ورت ارنت هذه هور ارنت سو بدلنت هاي صح مر كان قبل وحاملو صح دلو وا اسكو ديارنو يا صح قرامة قرامي هرك بدن شغل شغل هرك بدن آبا نقطي مسؤول باك ساعة نقطي هدي قبل ناس علمي دي لايك لكن مسؤول باك تهاي هدي هاي وهذا كنا مش قيس تلقى رئيس دكرورته